باندې فرسونه بیا بجنګ نه کوي اوس جنگ کوي او کدر باندې ودل زیات فرسونه بیا تختی قالوا غيوي وما لنا سشوی مونږ لرا الله نو قاتل څنګه بجهاد نه کو د خدای مونږ به ضرور قتال کو وقد اخرجنا من ديارنا حالانکه مونږ استشویو د خپل کورونو جالوت ظالم مونږ د خپل کورونو شړلیو او زمانه رانال تکینی ولیدي فلما كتب عليهم القتال تولوا بیا دا قتال نے مخو گردولو یا یہ قتال اور چھ قتال پہ فرض سنو بیا دا آگے نے مخو گردولو الا قلیلا منهم مگر لگ کسانا 314 بہادر اگر جہاد تبس جدا شو واللہ علیم بالظالمین وقال لهم نبیهم پیغمبر ورطو ان اللہ قد باس لکم طالوت ملکا اللہ طالوت تاسو پارا بادشاہ مقرر کو طالوت کمانڈر دے فیلڈ مارشل لے دے پا نگرانی کے بتاسو جنگ کوئی طالوت غیر منصرف تیو پا کیوجمدہ او بل عالمیت تے طالوت او دا پیغمبر پا اولاد کیو قالوا خلقوی انا یکون له الملک کیف یکون له الملک دے بسنگ بادشاہی کئی دیکھو فقیر دے فقیر سڑے سنگ بادشاہ کے دیشی ونحن احق بالملک منه منگا زیاد لائقو منگا مالدار ایو ولم یوتساتا من المال دتا ندا ورکڑشی وی فراخی دمال دمال خود مر فراخا ندے قالا پیغمبر ورطوی ان اللہ استفاہو اللہ تعالیٰ دے غرکڑ دے پتا سبان دے وزادہو او دے دربان زیاد کڑ دے بستتن اعتبار دا فراخی سر پہلم کی دے پہلم کی تاسونا زیاد تے والجسم بدن مضبوط تے کمانڈر پکار دے چھ دنگ لڑی او مضبوطی چھ دشمن پلیدو تی یریگی دا کمانڈر دا پارا دو خبر ضروری قوانین جنگ نہ ماہر ای خبردار ای او قد و قامت ورطا اللہ تعالیٰ کھولے ورکڑی وزادہ بستتن احساتا فی العلم والجسم واللہ یوتی ملکہ اللہ تعالیٰ ورکئی بات کھائی چاہتا چی خوخشی دا خدا اللہ تعالیٰ انتخاب دے اللہ در طالوت مقرر کرے دے واللہ واسع دا اللہ تعالیٰ فضل دیر وسیع دے علیم اللہ تعالیٰ عالم دے پاگا چاگا اہلی دا بادشاہ ہے قلعہ خسرویو تاج شاہی بہر سرکیر شد حاشا وکلار چاہتا خود بادشاہی تاج نہ پسری گی شاعر وی تر الرجل النحیف فتزدریه وفی اسوابه اسد مزیر تیو کمزور سڑے گرن تیو لکدا سری خبر نہیں داغا پڑک از مرے رے نرے از مرے تا تب سڑے کمزور اخکاریو داغا بد از مرینم دے آت مضبوطی تر الرجل النحیف فتزدریه وفی اسوابه اسد مزیر ویعجبک التریر فتبتلی چالاک سڑے اگر تا پتاجب کو گردے چتا دا امتحان والی فیخلف ظنک الرجل التریر بیا تا تا بیکارکا واخوی تباہ دلی اگر پکی بالکل دیو سپیڑ نا تختی بیا ان آیت ملکی ہی جدد بادشاہی نخم دا طالوت کی دربانی بادشاہ دا ندن خدا دا چھ تابوت پک خیری راشی یو صندوق تیغا براشی واقع اگر صندوق غیانو راڑو پیو گاڑی کی سزے کوری فرشتو راڑ لیو بیا غیانو راڑو دا مالقو دا مسلمانانو نا غصب کرو او پدے کی دا پیغمبرانو تبرکات پراتو دا موسیٰ علیہ السلام مبارکہ امسا پڑے مبارک دارون علیہ السلام پٹکے او دا نورو پیغمبرانو تبرکات پکیو دا بچے دا مجاہدین سرو روان باو نو فتح بدان تکیدا دا غیر دمر برکتو تبرک بے آثار الصالحین بعد خلق تبرکات نمانی ایاتیکم التابوت تو صبراشی صندوق فی سکینت نغی کے بسامان دا اتمینانی تا دیر دا مانا دینا غائبو امالقاو پہ قبضہ کری و بیا امالقاو نا بے دبیو شنو اگئی باری بیماری رالا اگئی را دے صندوق ادب مگانو شکولے دا غیانو گاڑی کی واچوی غیان پوچھڑی چلتا چلاڑو لاڑو اگا اللہ تعالیٰ دا طالوت پہ قبضہ کرا وستو فیہ سکینت من ربکم و بقیت دی کے باقی سزن دی مما داغنا ترک آل موسیٰ دا موسیٰ علیہ السلام پنی مبارک امسا مبارکہ دا حارون علیہ السلام پٹکے او یو قفیز پکے منو اس کنجبین پا غینا نازلی دو پورا یو قفیز پکے اغم پروتو قفیز یو خاص لوی وزن لے
او دارنگی دا تورات سے مبارک تختین پکی پرتی تحملوه الملائکہ دا براولی فرشتین فی ذالک لا ابتلیکم اللہ استاس امتحان علی بنہر ویو دریاب اردن مخی دا بیت المقدس او دا مخ پمنز کیو دریاب دا اریحا خواہ کی تیر شوی دا دریائے اردن یو دریاب برازی او دا وقت سخت گرمی و جہاد پا سخت گرمی کرا غلو او خلقوی منگا تگیو نما خامخی و سین را گئے نو پیغمبر دا خپل فوج امتحان علی ورتوی ان اللہ تعالی مبتلیکم ستاس امتحان علی مختبرکم ممتحنکم اللہ ستاس ابتلا امتحان کئی بنہر پیو نہر باندے نہر سینتوئی فمن شرب منہو چاچی دا دے دریاب ابوس کلی فلیس منی غبل ما مرگردی لکہ دے حدیث دے او نتائج دا حرص حرمانی ومن لم یطعمہو چاچی دا ابو نسکلی فإنه منی الا مگر من اخترف غرفتا دیولاس چون جائز دے دیولاس ابوالی چون دم رو بوس کے چپرے بطن دمڑا چی اور دیر ابو مسکے غرفا دیولاس چون توے لکی ریشی بیدی ہی دیولاس چون فشربو منہو پس حل کو دا پیغمبر خبرہ انمالا سینو تے سادری کی خودی داشپانمو قتلی کل چنے ہر تراشی گڑی دا گڑو سرو سیگی اغم کنا اغم دی سینے تا دا سادر کی تا پورا دا گا پانے یارو لکے اغم دا نر بچو خپیوز دی کہ پسید بانے ور پریوتا لکا سنگ چا حیوانو بسکی سبا پالا سچونگ رو چا تاو دا گا سی ولی نسکو سکلی تردی چا خیر دی پساناس ہوئی او مخی پا دریاب باندے لامبو آگستن دی لامبو خوبی آگست خیر تا سڑینی چی آگستے نو دا کسی منگا پسند نسو پوری ہوتے او چاچی و چنگو مسکلی ہوئی اگر دری سوا دیار لسو اگر دستین پوری ہوتا الا من اغترف غرفتا بیده فشربو منه ومڑا خیط خلقو بوس کری الا قلیلا مگر لگو کسانو چاگر دری سوا دیار لسو فلما جاوزہو ہوا ہر کلچ پوری ہوتو طالوت علیہ السلام والذین آمنوا معه ومومنان ورفر پوری ہوتا حلق اللہ ہوئے ولی راڑ ہوئے تانا تپوس کو دمرا ان کے قرآن مجید راڑے غلط قرآن مجید نہ راڑی دخلے انسان دا خجی دا ہوئے ولی راڑو چلی ویلی ناخوا کے ناخوا کے دسی ویلی ناخوا طول ویلی نخوی رشیدتی جزاک اللہ یہ رولی بکار دی کم خرب سڑے یادے دا نر بچے خلیو کچی یرا دیکھ ہر یو شے چاہتف شی پا ضمیر مرفوع متصل باندی اکر اولن بمنفصل اسکن انت وزوجک الجنہ کے مدر طویلیو نحو بکرنگ جاری کے ندا والذین آمنوا دجاوز پا ضمیر مرفوع متصل باندی تفتن ہوا سر متاکید کو فلما جا بدر نہیں ریگی جا بدر تپوس کون کا خیری اللہ را فلما جا سمخ کے وعدوں کا چمانہ بنی ریگی فلما جا وہ طالب یادئی نا اصل کے محنت نہ کی سو سزللہ مسئلی تین شیخ طالب ورطا خیال نہ کی فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا اوی اغا خلقو چاو بس ہم پا مڑا خیٹس کلی اغیوی لا طاقت لنا اليوم بجالوت و جنودی منگا جالوت مقابل نچکو لمنگانے خیٹ سناز دی منگا خیٹا بسنگا پورتا کو قال دا دیرو بس کلم دیکھا استسقا بھی ہمارے میں سڑے اکثر بڑی سی بات طالب اسکی خیٹے اٹھ لی قال الذين يظنون او يا مؤمنان شدا غيدا يقينوا يظنون دلت بمانا يقينون سا انهم ملاق الله شدا مگا بدا اللہ سر ملاقات کی گی باس بعد الموت قائلو اغی سوئی اغی کم من فیات دیر جماعتنا قلیلت چواڑوی غلبت دا غالب شویری فیاتا کثیرا پغٹوڑ جماعتنا مانے بیذن اللہ منگا اگر کلب یدری سو دیار لس اور جالوت خود پر زرگرو اللہ تعالیٰ کلا وار جماعتنا فلوی جماعتنا مانے غالبت لکا بدر کے 314 مسلمانان فزرو کافران مانے غالبت واللہ ما الصابرین کم خبری دے تاسونا فتویلی دیو کم خبری دے بلکم دا کم خبری تمیز مجروری و دا کم استفامی
اغا منصوبی کم درہمن فی جیبک کم استفامی دے کم درہمن انفقتم اڈیر روپی لگولی دی کم عمت لک یا جریر تو آیا اخیر ویلی دا کم عمت نمک کیوں آیا تو کم عمت لک یا جریر وخالت فدعاؤ قد حلبت علی اشاری طالب تا در کتاب شعر کی نہیں یاد نو یہ سر تے کو تک رو باغوتا کتاب آئے حالانکہ دا نظم یاد اول انتہائی آسانی کتاب چوئے اشعار حکمت کم داغی یاد کا ال تک کم عمتن و کم عمتن دوارا تقدیر چکم دن پیدیشی کم حلبتن وعلا کل حال بإذن اللہ دا اللہ تعالیٰ پہ اذن مانے غیر غالب شوی واللہ مع الصابرین واللہ مع الصابرین بالعون والنصرہ دا خدای مدد دا صابرین سر ولما برزوا لجالوت ہر کلچ مسلمانان سرگن شو مبارزہ بوا پخواب میدان کی دشمن غدے کی ولاڑو او تبدی طرف تا آواز بوشو حل من مبارز تمام مقابلی تسوک راوتن کے شتا دو پالوانانو باول جنگ شروع کو یو پالوان بل پالوان یا بداغین پس دو تورو جنگ شروع شو ہر کلچ مبارزہ شروع شو فلما ظہروا لجالوت و جنودی اسم دا جالوت قلا دا عمان پغرون دا پاسا برا عمان لوی خار دے زور غلے برا پغرون دا پاسا دا جالوت تا قلا کانی سب پورستا ولما برزوا لجالوت و جنودی قالوا دعائیو کا مجاہدین دعا اللہ تعالی قبلی دا طولنا یاتا قبلی دن کی دعا دا مجاہد دا چدے پا صف اول کے ولاڑی ربنا یا رب دا منگا افرغ علینا راوالا و منگانی صبر دا صبر بوکی رابان راوالا وثبت اقدامنا زمن قدمنا مضبوط کی وانصرنا القوم الکافرین فہزموہم پس مسلمانانو شکست ورکلو جالوتیانو تا بإذن اللہ دا خدای با حکم وقتل داود جالوتا او قتل کو داود علیہ السلام جالوت فلار داود علیہ السلام روانو جو کانی ہوتے ہیں موچت کا کانی ہوتا ہوئی باقیدہ کانی اوچت کم اگا کانی دا تالوت سر ترو بغولو نس تالوت چے مرشو چون قومیدان تا تختیرو ہمیشہ کمانڈرو لا کمانڈرو دا فوج بشر چے ختم شینو فوج دان تا بیا تختیر وآتاہ اللہ الملک اور ورکر اللہ تعالی داود علیہ السلام تا بادشاہی داود تمی تعلق پلا لور ورکر اور آگا زمانہ کی دا سڑی اولاد بنا لور بدا تمام مال مالک ہوا غیر وجنا اللہ تعالی بادشاہی دا تعلق منتقل کا داود علیہ السلام تا وآتاہ اللہ الملک پیغمبرم وفات شو شمون یا سموئیل علیہ السلام اور تعلقم مرشو والحکمت و نبوت مرکو جیسے پیغمبر کے بادشاہ بھی ہو اگر پیغمبر بھی داود علیہ السلام و سلیمان علیہ السلام دی وعلمہ اور علم ورکو داود علیہ السلام تا مما داغنا یشاؤ داود علیہ السلام میں اس پنا پلاسو کی واغشتنو اگر گلیشی بھی اڑوگن دی نرموا نو داغین بے پلاسو بانے بے ازگری جوڑولی پلاسو لواری خپول کے گرمائی داود علیہ السلام پلاسو کی دا موجودہ وا چدا اس پنے دا سیخون باغتا دا سے نرمو لکا اگر گلیشی بھی اڑا نو داغین بے کڑائی ورس جوڑولی او بل مارغان و علم اللہ تعالی موسیٰ داود علیہ السلام تو سلیمان علیہ السلام طور کرو دا مرغو دا میگو دا لی بخبر و واقعہ دا غیب پویدن وعلمه مما يشاء من صنعة الدروع ومنطق الطير دا غرو جوڑون او دارنگ دا مارغان و آوازونا ولولا دفع الله الناس کنو دفق والله اللہ تعالی خلق لرا بعضهم ببعض دا بعضهم دا الناس نبدل لے یعنی بعض پا بعض بانی دفقی کدا جہاد نوے دا خوبا دا جماعتون کافران وران کریو لفسدت الارض ولكن الله ذو فضل على العالمين فدفع بعضهم ببعض تلك آیات اللہ دا کسی چتدی خلق تبیانے دا دا خدای نخری نتلوها علیک بالحق دا منگا لولو پتابانی پا حق وانک لمن المرسلین تلک الرسل فضلنا بعضهم على بعض دا پیغمبران
منگا فضیلت ورکڑے بعض والا پا بعض باندے. انبیاء پا درجاتو کی متفاوت تھی. نبوت خو کلی متواتر ہے. نسبت افراد تعالی سویت لا نفرق بین احد من رسول، لیکن عبدیت کی مدارج دی تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ. بعض پیغمبرانو سر اللہ تعالی خبر کری لکا موسیٰ علیہ السلام اغتا کلیم اللہ ہوئی. ورفع بعضهم درجات، اور بعض پیغمبران اللہ تعالیٰ پر تکڑی پا درجاتو کے لکا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رب العالمین لا مکان تو بلو، اور خاتم النبیین کو، اور نبوت باغبان ختم کو، اور آخرنے کتاب قرآن ورکو، اور قرآن معجزہ دا. نور پیغمبران نور معجزی ہوئی، کتابوں نے معجزی نہیں ہوئی. اور در رسول اللہ امت بطول امتن مانے افضل کو. وآتینا من ورکڑو عیسیٰ علیہ السلام تا واضح دلائل، واضح دلائل. وأیدناہ منگا داغ تائید کرو بروح القدس پا جبرائیل امین. جبرائیل امین باغ سر ہمیشہ گردے دو، یسیر معاہو حیث سارا، چرتا بچتلو جبرائیل امین بول سرو. روح القدس مانو نے مانے اندر تکڑی ہوئی، رے مانے دا تما کڑی وائی ادناہو بروح. یو مانے خدا دا چھے جبرائیل امین اگا اسمانوں تا جب کسی ثابت و سالم و خیدول جسم مار روح. یہودیانی چا قتل ترالل اللہ تعالیٰ جبرائیل امین تا دما بند بارا روخی ہو بلے کم مانا ہوا اسم اعظم ورسرو بلے کم مانا. ہر بچے سے پیدا شی دمست شیطان دا وجہ جاڑی، مگر عیسیٰ علیہ السلام دا غمور دمست شیطان محفوظ دی. ولی لیکن بی بی حنی دعا کری وا اللہم انی اعیذها بکا وذریتها من الشیطان الرجیم. لگا سنے یا ایوہا الذین وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ وَلَوْ شَاءَ اللَّهُ کہ اللہ تعالیٰ غفتے لَهَدَى النَّاسَ جَمِيعًا. اور بیا بادے جنگ در رتڑونا مقتتل الذین من بعدهم جنگونا منو کڑی چکندنو خلقو پست پیغمبرانا من بعد ما جاءت البینات ولكن اختلف. خلقو فمسئلہ توحید کی اختلاف پیدا کرنے جہاد در رتڑا. فمنهم من آمن، بعد خلق ایمان اور پا وحدانیت اللہ پر رسالت تا پیغمبران. ومنهم من کفر لک نصارا او یہود. ولو شاء اللہ مقتتلوا ولكن اللہ يفعل ما يريد، مختاریت باری تعالی. یا ایها الذین آمنوا انفقوا خرج کئی مما بعد داغنا رزقناکم. سلم اختم روپی ورکی سلم اختم من یا تبعیز دا پارا دے بعد دا آغنا رزقناکم یعنی سلو اختم روپی پا زکاة کی لازم دا. من قبل ان مخکد دینا ان یاتی یوم چراب شیع ورزد قیامت لا بیعن فی غیق بے خرید و فروخت دی التا فیدیے او قیمتون بیانا پکاری گی. نو دے جو دینا ہے کہ ہے فرصت ابھی، دے جو دینا ہے کہ ہے فرصت ابھی. سنگر قارونوں میں لگیا رہے آلتا لٹائی فقیران خو فقیران آلتا نے پیدا کی. زندگی پتہ نہ لگی دی وجہ پخپل بن کی دا اللہ تعالیٰ پلار کے پیسے خرچ کی. من قبل ان یأتیا یوم عظیم دا قیامت رد براشی لا بیعون فی علی کی فدیہ نشتا، خرید و فروخت پالتے نشتا. ولا خلت اونال دا دوستی پکاری گی. یوم یفر المرء یو سڑے با ضرور نہ تختی، پلار با زوی نہ تختی، خدا با خاون نہ تختی، خاون با خط نہ تختی. نفسی نفسی با دوستی موستی با بیالتا ختم. ولا شفاعت سفارش پم آلتا بیانی، شفاعت بالتا نہیں سمانا شفاعت قہری بنی معتدلوی شفاعت رشتا مگر بلایت کرا دی من یشو اندہو الا باذنی نالتا شفاعت بالاذن دلک دلا شفاعت مراد شفاعت قہری دے. شفاعت قہری بنی دا غیم در تدو صورتنا خیلی یو شفاعت بالمحبت او دل بالوجاہت شفاعت بالاذن رشتا. والکافرون هم الظالمون اللہ لا الہ الا ہو اللہ موجود اللہ واحد
اللہ مبتدا دا موجود دا خبر دے یا واحد خبر دے دا دعوی دا لا الہ الا ہو نشترے سے معبود مگر اللہ تعالی ذات الحی اللہ تعالی ازلی و ابدی دے القیوم نگران دا عالم دے الحی اللہ تعالی ازلی و ابدی القیوم قیوم چاہتا ہوئی من یحفظ کل شیء ویرزق کل شیء دا تمام کائنات حافظ اور دا تمام کائنات رزق ورکون کے ابن عباس ہوئی القیوم من یحفظ کل شیء ویرزق کل شیء نگران دا عالم لا تأخذه ننسی دل را سنتن جوٹا دا خوب اللہ تعالیٰ دا خوب جوٹا نرا دی سنتن جوٹی تا ہوئی دا وسنائے سنو ندے وسنائے سنو وسنن وسنتن وعدا یعید وعدا وعدتا وسلاسل وصلا وصلتا وذنائدن وزنا وزنتن دا طول بلا قوانین یادوئی چپ لغت کے اور پصرف و نحو کی مہارت پیدا شی وسنان اگا طالب توئی چنا سبق تی اور سرگی مرغی کی الکو دیکھیں گے خوب در دی سرگی کلا پٹی کی کلا بیر تکنی تا وسنان ہوئی وسنان نعسان اگیتا ہوئی چنا خوب پی زیادتا غلا ویلا سٹن دا سے رسو دی اور نومان اگیتا ہوئی چسم اپوخ کانی بانی ادشی یو وسنان دے یو نعسان دے یو نومان دے دنام یا نامو یا دنام یا ننی سیدل را جھوٹاو نخوم موسیٰ علیہ السلام دا فرشتوں نے تپوسو کچھ اللہ تعالیٰ ما آرام کئی فرشتوں اللہ تعالیٰ تا ہوئی چھ موسیٰ علیہ السلام دا دی خبری تپوس کئی اللہ تعالیٰ فرشتوں تا ہوئی چھ موسیٰ علیہ السلام تا دو پیالے ڈھکی پک تو بول ورطا دو پیالے ڈھکی کئی ورطا دی بلک حفاظت کئی اور ازبر علی شوگیرے چوکو خوب ورا گل دوارا پیالے کے دی خواہ دلی ہوئی اللہ تعالیٰ سے دا تمام کائنات اور دازمہ کے ساتھی چرتا دا یوم السر جنگی دلیل دا دے خبر دلیل لے کہ اللہ تعالیٰ با جھوٹا دا خوب برا دی لہو ما فی السماوات وما فی الارض دا اللہ تعالیٰ پا قبر قدرت کی تمام کائنات سماوی و ارضی دلتا بسند بھی ملکن و خلقن و عبیدن و تصرفا دا طول دخدے مملوک تی طول دخدے مخلوق تی طول دا اللہ غلامان اور طول کے اللہ تصرف کی لہو ما فی السماوات وما فی الارض ملکن وخلقا وعبیدا وتصرفا من ذا الذی سوک پہ اغسڑے یشفو اندہو چدا اللہ دربار کے سفارش سوکم سفارش نہیں کوئی الا باذنہ مگر پیدن دا اللہ تعالی اللہ برسول اللہ مبارک تو ہوئی اشفع ارفع راسک یا محمد صل ترتا اشفع تشفع یعلم ما بین ایدیہم اللہ تعالیٰ پی جنی تمام کائنات چاہاں موجود دی وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ او احاطہ نہ کئی پیسی سرد علم دا اللہ دا اللہ پا علم دا چاہ میں احاطہ نشت الا بما شاء مگر دمرا مقدار چخدے ہواری پیغمبرانو تا وحیوں کی تو دا وحی پا ذریعہ پیغمبرانو تا پتہ لگی چاہ اللہ تعالیٰ داوئی وسع کرسیہ فراخ دا کرسی دا اللہ تعالیٰ دا آسمان و نظم کنا کرسی دم رلویا دا چھ دا آسمان و نظم کا بکی کی دی دا سے مثال بھئی لکہ پیو ڈال کے چھ سلور پندر روپائی کی دی دا کرسی دم رلویا دا کرسی نے مراد دا اللہ تعالیٰ قدرت دا اللہ تعالیٰ قدرت پا آسمان و پزم کو طول محیط اور سو کوئی چنا لہو کرسی دا اللہ کرسی دا لا کا کرسی نا ولا نعرف کیفیتا اللہ تعالیٰ چکم صفتوں ثابت کڑی جگہ بس ثابت ہے وہ کیفیت تا تلے معلوم محدثین ہمیشہ امرار کا امرار استوا علی العرش امام مالک نے چاہتا پوچھ کو نغوی الاستواء معلوم والایمان به واجب والسؤال عنه بدعہ الاستواء معلوم والکیف مجهول کیفیت مجهول لے والایمان به واجب والسؤال عنه بدعہ آل سنت دخدے صفات چی سمر راشی التا امرار کئی و متکلمین تاویل کئی ولا یعودہو او نستر کئی اللہ تعالی لرا حفظہما حفاظت آسمان و دزمکو
التا اللہ تعالی دا تمام دنیا دا کائناتو پا کلمے دا کن سر انتظام کئی. وهو العلی اللہ بلند العظیم دیر لوی دے. لا اکراہ فی الدین نشتر اجبار پا دین کی سڑے بنا مجبور کے چخام خاتے چکندن اسلام راڑا. قد تبین الرشد ظاہر شور ہدایت من الغی دا گمراہین حق لارا واضح دا. فمن یکفر بالطاغوت سوک چی انکار کئی دا شیطانانو دا بوتانو ویومن باللہ دا اللہ تعالیٰ پذات ایمان راڑی فقد استمسک بالعروت الوثقا. سو کوئی دا لا اکراہ فی الدین آیت پایت دا جہاد منسوخ تے چی جہاد و قتال بکے بعد وہی قتال بیل و اکراہ بیل. فقد استمسک بالعروت الوثقا دا منگولی لگولی پدستے غیبی دا باری تعالیٰ چاگا مضبوط را چاگا دا لا الہ الا اللہ کلمہ دا. عروہ موٹی تا ہوئی دا چانک موٹی دا پیالے موٹی دیتا عروہ ہوئی. لن فسام لها لن قطع لها واللہ سمیع علیم. اللہ ولی الذین آمنوا اللہ ناصر الذین اللہ تعالی مددگار دے دا مومنان. مومنان سوک دی چاگا دا اللہ تعالی پا وحدانیت دا پیغمبران پر رسالت اور پا تمام ما انزل بان ایمان رانی یخرجوهم اللہ تعالی رودا سدوی من الظلمات دا تیرو دا کفر دا شرکنا الى النور رنا دا ایمان تا رنا دا توحید تا. والذین کفروا کافران چلی اولیاؤهم الطاغوت دا غی ملگری شیاطین یخرجونهم دا شیطانان روبا شخپل ملگری درنا دا توحید نا تیرو دا کفر. درنا دا توحید نا سمانا توحید تا قریب دی رسول اللہ دا منا دا خیر و برکت تا معجزات وینی او بیام ایمان نراڑی. اولئک اصحاب النار فیہا خالدون. علم تر الذی پس آیت الکرسی تی دا اللہ تعالی دا وحدانیت مسئلہ او دلائل بلا بیان شده توحید دا پارا. آیت الکرسی پا قرآن مجید کی پا طول آیات مانے افضل آیت تے دگر آگے موضوع توحید دا. او آیت الکرسی چی انستیشی دیو سڑی نے بالکل قلا چاپے رشی طالب چودو کی گیا آیت الکرسی وایا او دا سورہ حشر دا دری آیاتونم وایا. اول بویا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم دری دل بدا وایا او بیا دا دری آیاتونم وایا. هو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم. هو اللہ الذی لا الہ الا ہو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الى آخر الآیات. او پدانی چف کر او یا ذرا فرشتے دو سڑی نگرانی کئی کسہر کے دے عمن او کما خام ادکے دو وقت دا دری سورتنا موایا. اعوذ باللہ بسم اللہ وایا او قل ہو سورت بیا بسم اللہ دا قل اعوذ برب الفلق سورت بیا دا قل اعوذ برب الناس. اللہ سنی چیز کو دا اللہ سنی پٹول بدن ما جرا کاگا. پیغمبر السلام بدا دعاگانی پخپل نارمانے ویلے صباحا و مساءا نو اللہ تعالیٰ بدی دا مصیبتونو دا بلاگانو دا پریشانونو محفوظ ساتی. او دا رنگی دا سورہ بقرہ دو آخرانی آیتون دا آمن الرسول نفس دارنگی کہ کیلیشی نو دری دی زل سبحان اللہ وایا دری دی زل الحمدللہ وایا سلور دی زل اللہ سڑے خاصم کٹ کی پروتی کرانا خونلا او سڑی تا خمالی دار خوبم بیا ورشی او درودم بیا سوزل وایا نو پراگندا پریشان کن خوبون با بعد طالب دا سی دا کوئی کن دودش ایس نوی خلے پیچی کڑی لکا خلے ماتی وایا دا دعا گانے سے اللہ تعالیٰ پا حفظ و امان کی بعد طالب قسم کڑی قسم کٹے کے میں پلی خلوی لگا سی بلا کوئی کن دود کھیک. اللہ لا الہ الا ہو والا کل حال آیت الکرسی دیکھی دا توحید مسئلین اس داغی دا پارا تائید و دلیل و نقلیہ سرکی. علم ترى آیا تا تدا خبر معلوم آنا دا رویت نموراد رویت قلبی دے یہ رویت بسری تو سڑے پخپل استرگو یو شیمین یہ توی رویت قلبی یعنی علم تا تدا خبر معلوم آنا دا الالذی اغسر حاج چه مناظرے کری و دے ابراہیم علیہ السلام سراغ نمرود ابن کنعان ابن کوش نمرود ابن کنعان
دا پلار نومی کنعان او دا نکو نومی کوشو. ابراہیم علیہ السلام سر مناظرہ کئی فی ربی پبارد رب کی او دا مناظرہ ولی بولا ان آتاہ اللہ الملک ذکر چھے اللہ بادشاہی ورکڑیوا نو تکبر شروع کو تکبر گنجے کو خدا نا خن نہ دے گنجی تا دے خدای نکونا ورنکی کنی اخبر سر بنیادو باسی چی خارق پیراسی طول سر چڑے واقعی نو بادشاہی ورکڑیوا دو دیلا آرام تو کولو او لگیا دے تکبر کولو اخذتو العزت بالاسم نو ان آتاہ اللہ بعض مفسرین وینا یہ مراد ابراہیم علیہ السلام دے. ابراہیم علیہ السلام تا اللہ تعالیٰ دا نبوت بادشاہی ورکڑی و بادشاہی خدا نبوت تا علا کل حال مخکنے خبر دیاتا قوی دا. اذا قال ابراہیم کلچ ورطو ابراہیم علیہ السلام ربی اللذی تما پروردگارا غذات تے یحیی چیزوں دے کئی ویمیتو او وجن سوک جو دے کے سوک ملکی قال نمردوی انا احیی و امید انا بنوے الف دا پاسے تو بڑا سے لکلی گول ترخی جد الف پا تلفظ کے مرا والا انا احیی انا بنوے انا احیی و امید زم احیاء و اماتت کو دیر چدا پانسائی حکم نشوی پریگی دم او دیر دگا سے سنے رونے سے موقع لکم غبی قویدونا جب پیغمبر علیہ السلام نمونادری خبر ورطا بل طرف توالولا قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس اللہ تعالی ولین ورد مشرقنا تیرا ولد مغربنا کلی طاقتی دا نظام سماوی بدل رز نشپا جوڑا کو شپینا رز نظام سماوی بدل فبوہت الذی کفر پسلا جواب شو کافر بوہتا او بہتا او بہوتا دری والا لوگتون دے مانا متحیر کیدل او حیران کیدل واللہ لا یهدی القوم الظالمین او کالذی ارأیت مثل الذی مر علی قریہ دا واقع دنا داوری دلی مرادین عزیر علیہ السلام دے سو کوئی ارمیہ علیہ السلام دے سو کوئی حزقیل علیہ السلام دے لیکن دیات مفسرین وی دا عزیر علیہ السلام عزیر علیہ السلام پا بیت المقدس تیری دو او بیت المقدس اصل بیت المقدس خلق ورطا بیت المقدس وی اغم روا دے بیا لیکن کلمہ بیت المقدس بیت المقدس لوٹو ذکر بخت نصر پہ حملہ کری وا اویا ذرا بنی اسرائیل کو جلیو او یا ذرا قید کریو او بیت المقدس لوٹو کڑو پیغمبر تیری کی خار بالکل وران پروت دے ویرا دابم چرتا آباد شی اللہ تعالی عزیر علیہ السلام مانی موت واری کو اور آگے پس بیا دوبارہ بنی اسرائیل والو بیت المقدس آباد کو سلکالا مانی سلکالا کی ملکون آباد شی بیت المقدس بیا آباد دے چمنو ندی و مرغدارو ندی پیغمبر سلکالا پس اللہ تعالی را جنگتوی سمرمودا دی آرامو کنوی یومنو بعد ہے لیکن سار کے دا آرام کولو نور پا پریوتو یارا کنا نئی رہی خوبا دے یوم دے او کنا میں کس پا تیر شوینو بیا دیاتا دا یہ سلکالا دی پولا تیر کل سلکالا او دا خر ڈکو تو خود را تک سپین ڈکی دا خر دلتے پنجرہ پرتو دا پختو دلتے اخپوالتے دا کپریا ڈکو دا گورلا تک سپین ڈکی دا وخی نام و نشان پہ برنشتا او انگورو نے چکا مشیرہ دی دا ونی سرزوال نکڑی اگا تازہ با تازہ دا بالکل حالانکہ آئی کہ خون بدل شی اللہ تعالیٰ اور تخبل قدرت خی گورا ہر تا گورا چی سنگے در تجمع کوتاوے انا یحیی هذه اللہ بعد موتیا دخرنا نورم قیاس کا قیاس کن زی گلستان من بہار مرا دخر اگر تمام اڈوک یک دم کرپ دا اڈوکو ڈانچا جوڑا شو او بیا پی دا وحی پلستر راگے و خر آوازو بکو عزیر علیہ السلام حیران فی چخدایت پارس قادر ہے دا خر اڈوکی چال تپروتو دل تپروتو سپوز غلولی راز غلولی او پا کلمه دا کن سر یک دم دا اڈوکو ٹولا ڈانچا جوڑا شو بیا پی دا وحی پلسترم راگے او کالذی مر عزیر علیہ السلام چی تیرشے والا قریت پکلیبانے مراتن بیت المقدس تے قریہ کلی توئی ذکاگے کہ خلق جمعی قریت الماء اے جماعتہو خلق پکی جمعی وہی خاویتن او دا کل پریوتے والا عروشہا پا چتن اعلان دیو
لاندې پریوتو لکه یو دی چې ولړې منګه مې ځل خوستو ته تلو خاص بالکل ورانو جاړو او د سکډ میزایل پر راغلی کړه خوست طالبان دلته ناستي ونی منی لوی د چینارونو لکه کافرانو سکډ شروع کړو پس سکډ ډېر ظالم د جهاد مرغړ چې کوم نو دغه پیدا چراشي ملک نه ملک او بیا سموده پس د طالبان وخت چې موږ ورانو بیا ګرم بازارونه ونی پکې تکشنی ولاړی چې اوس خبر نه خوست پسالي نو کله کله کلی وران شي بیا سن کاله پس بیا پیغه باغ او بهار راشي او کالذی مر یا هغه پیغمبر ارایت الذی تعالی پیغمبر دې دلو مر علی قريه وهي خاويه وهي ساقطه هغه کلی پرې وته پچتون باندې بختنه سر لوګلو ټکړو قال دې پیغمبر وی ان یحیی کیف یحیی خدای خو قادر دی لیکن یې نه دا جمع کولو کیفیت پسندې څنګه به جمع کړي بعد كيفية ذلك قال كم لبثت تصمر مدة تيرك قال لبثت يوما أو بعد يوم قال بل لبثت 100 عام تاسل قال تيركني دي فانظر انظر إلى طعامك والخراك انظرم دير ذر خرابي وشرابك وشيري أنقور والصراوة لم يتصنع غندي بدل شوي سل قالك الآن كما كان لك شيء سوي فرس كدن نكيري فاخترع چه فرس كدن نكيري تازبا تازا پروت بوئی پا کنرا دی لم يتصداسل كده لم يتصنن بلا نونو نجم شنو يونن مپهي بدل کو يعني لم يتغير وانظر الى حمارك او خرطو گوڑا چاڑو کی سپین پرات دی او ولنجعلك آية أريناك ذلك لتعلم قدرتنا ولنجعلك آية للناس إذا قالت من غرض أنا خلق الموت ولكن باس بعد الموت حق باس بعد الموت دا يوتن جون دي كول لدينا دا تمام خلق جون دي كول معلوم كي وانظر إلى العظام تغرى أدوكو دا خرطا كيف ننشذها سنگے منگا جمع کو سنگے منگا جون دی کو ثم نکسوها جا پہ منگا پردر آولو لحما دا وخی اڈو کی دان کا جمع شو بیا پہ وخدان ترالا او بیا خراوازو کو فلما تبیتنا لہو ہر کلے سے پیغمبر تلا خبر معلوم شو کو مشاہدی سر پستر بیولی لل چاڑو کی دا سی جمع کیری او پاگی بیا وخدا سرا دی قال اعلمو زما یقین و علم دے لکا مشاہدہ سنیدہ کیبوت مانند جیدہ سنیدہ کیبوت ما یو طالب کماوے لکا دا کاغذ دا غڑ گی او دا دربونا جوڑی گی طالب تا پتر وچی دا بلا سنگوئی مانو طالب رادا دنو خار پیپر ملتا میں بوتلو تاسو چا پیپر مل کر تلے دا کاغذ جوڑی گی پیپر انگریزی کے کاغذ تا ہوئی اسے طالب تقریر کی بیا پیپر ہوئے پیپر مل تیبولا آل تک دا غڑگا و درب رازی نو دیتا یو ٹوکا لگی دلے زبردست مشین دے کچاری بانے ٹوکا کئی بیالان ظالم پکے لگی دلے برخی گئی او یو لو دا مناری پشان دا غدنو دے پا دے کڑکئی نو دا دولت دان تبار توزی بیا دا تمام پریکڑی شوی غڑگی و درب رب داخکا تر غڑ دیگی نیو بیلر دے لوی تنور دے لیتا اگئی کے بیا غلشی لکا سنگا چه خز اوڑا غلی 24 گھنٹے آگا غلشی بیا بل طرف تا رولری دی پاگئی لکا خدا چه پراٹھا جوڑای دگا سی بیا رو داگی نا کاغذ بارک شی بل طرف سنیر گھنٹے داگا دربونا یا دی بل طرف تا علا کاغذ رو دی طالب چه ابو دی خالکا واقعی لکا دا خما پخپل استرگو کتا چه کاغذ یا لکا دا سگروٹ دے کر خانے تا ورشا تو بلا مختلف درجاتوں نے اسے لگیا لے تیری گی او بیا غیر اسے جوڑی گی نچے قدیر علیہ السلام قتل چیڈو کی سنگر آجو اندشو او سنگر یو دیشو تو وقی پل سر پہ سنگر آگئے او بیا تک آواز مکو نو اسما بھی پسترگو لیس الخبرو کل معاینہ شنیدہ کیبو ادمانند دیدہ ترا دیدہ و یوسف را شنیدہ
قال اعلم یعنی علم مشاہدہ میں حاصل ہوا ان اللہ علی کل شیء قدیر. اور یہ قرات تے قال اعلم ان اللہ علی کل شیء قدیر دکا کہ اللہ پار سبانے قادر ہے. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ قال چو ابراہیم علیہ السلام رب زما ارینی کیف تحیی الموتى خدا ما تخوخا زما خو ایمان دے چتا احیاء دا موت یا رجیدہ چی پستر کو لگو ویرم نو خوند بوگی کیف تحیی الموتى قال اللہ تعالی ورطوی اولم تؤمن ولستا زما پا قدرت ایمان نشتا قال بلا نجی ولی میں ایمان نشتا سل پسلکی میں ایمان دے ولیکن لیطمئن قلبی دا سوال میں قدر نوکو چی زما زڑکی اطمینان پیدا شو پستر کو چیو سڑے ہو شے اگوری یقین پیدا کئی. قال نو خدای ورطوی چی خواہ تجوید خداوندی فخذ اربعة من الطیر والا سلور مارغان والا یو وی تاوسو او بلا کونتروا او بل مارغو او بل کارغو دا سلور والا فصرهن الیکا دا دان سر مائلک عادت کا چی پی جانی دا مارغان دان سر عادت کا یادا چی دا کیما کا یادا چی دا اتڑا سارہو یسورہو دا پدریو مانو کے مستعملی گی سارہو یسورہو سارا یسورنا سر او سارا یسیرو دا واویو یا ایدوڑا را دی جو قرات تے فصرہن الیکا فصر بکسر الصاد اور جو قرات تے بضم الصاد فعل مشترک تے پمانیو سلاسو کے دا سارہو یسورہو پمانا دا مائل کول سرا سوارا پمانا دا قطع سرا سوارا پمانا دا اوثق سرا دری واڑے مانے کے نو کٹی کی یا خدا مانا چی کیما کا یادا چی زانتے مائل کا چی وی پی جنی چی دو مغدی یادا چی سرون ادان سر کو نور ختم کا کیما کا فصرہن املہن الیکا یا اوثقہن یا قطعہن دری واڑا مانے مفسرین کئی. ثم جعل بیا اگرد والا کل جبل پہر غر باندے منہن دویدن جزء دا کیما اخپلا کی گڑا وڑا کا اور بیا لگا کیما پیو غر کیرا اور لگا پبل شام کے خود دنیا غرون دی پغرون بانے باقیدہ دا یا گئے سی کیرا ثم دعوہن و بیا ورطا آوازو کا دا کتابہ دا دان سرادت کڑی عصفور سوار اگا مارغا چی تارتا آوازو کے اور آدھی دا بلبل نا یا دا مینا دا عدد تا باقیدہ بعد حیوانات بعد پرندگان خلق دان سرادت کی بلبل نا دا خلق بیو اگا پورا شیطا تا میویتا دارنگی خاروگان خلق عدد کی توتیان خلق عدد کی عصفور سوار اگا مرغی تا وی چستا پاواستا تراشی دا مانا دا چدان سر عدد کا دا لڑی لڑی کی دا بورتوی آرادائی مرغتا چسنگا سڑے آواز کئی دا ٹول با پدے ہوا کے راشی او دا ہر پرندہ وخبا دا غنورنا بیلیگی و ٹک ٹک پورے کارخانہ دی دینا وخرا دی دا مرغم تیار شو او کنترم تیار شو تاوسم تیار شو اگا وخی دیو بلن جدا کی دیو اڈکی دیو بلن جدا کی اللہ فاجبہ منظر با ابراہیم علیہ السلام دی دلی پدے عالم کی فصرهن إليك ثم جعل على كل جبل ثم دعوهن عصفور سوار کم پرندہ ہوئی اذا سڑی پا آواز باندھے را دی ثم دعوهن يأتينك سعيا تی بتا ترا دی یسعین سعیا دا سعین مصدر دے لیکن حال واقع دے نو مصدر کلا کلا مبنی للفاعل مرادی او کلا امانا دا مفعولم نفصرهن إليك ثم اجعل على كل جبل من جبال أرضك جزءا ثم دون يأتينك سعيا يعني ساعيات جاء زيد ركزا أي راكزا واعلم أن الله عزيز حكيم مثل الذين ينفقون أموالهم مثال دا انفاق دا اغا خلقو چرا خدای پلارا کے خلق کی کمثل حبت
پشان دا اغدانی دے انبتت سبع سنابلا چا غدرغن کی وہ وگی سنابل دا سنبلتن جمع دا سنبل وگی توی فی کل سنبلتن ہر وگی کی مئت حبہ سلدانی دی دا مئت حبت مبتدا مؤخر دا او فی کل سنبلتن خبر مقدم دے غنم نگو رئی غنمو دانا چو کرے نو اگے نو ڈانڈی روزی او ہر ڈانڈی دان تبیل وگے نی ولے او نن سبا خود سلو دانو نم زیادت دانی وی یا لکا خاشخاش چی سڑیو کری جو دا یو خاشخاش نو سمرا ڈوڑا او بیا یو ڈوڑا چی سمرا سر دانی وی نو اللہ تعالیٰ دا انسان پا لگ عمل فزرگونو اجرون بیاور کری واللہ یضاعف اللہ تعالیٰ دو چنکی چاہتا چی وہ سوا چی دو چنکی سوار لسوشو واللہ واسع علیم 14 بیا پدو کسر ورکنو 2800 الذین ينفقون اموالهم کم کسان چی خرچ کئی خپل مالون دخل پلار کی ثم لا يتبعون ما انفقوا منن یا پخپل احسان پس پیغور نکل احسان جتلانا جو سڑی و سڑی سر نیکیو کا بالکل یہ رکھا دانا چی دورا دے ورطا بے شرم خیرات میں در باندے کڑولا بات خبری کے یہ غور مور کو کم کسان چی دا اللہ تعالیٰ پلار کے خرچ کئی بیا دین تابع کئی ما انفقو پاگا خیرات سے کڑے دے منن پیغور زباتنا قد احسنت الیکا تا سر ما احسان کڑو دا بنے وے ولا اذن اون تکلیف ور گئی لهم اجر من ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قول معروف خي خبر ومغفرة بخنا خدا دا صدقینا جو فقیر را گئے درنا سوال کئی او تا سر سنشتا خی خبری ورسرو کا کاکا سرے تابانے پلی خدانے پرانی دنو مولا دے میرا قدر را سروینو درنا با می قربان کڑی ہوئی تا سر سنشتا نو خواہ خبر ورسرو کا او بابا تدامو ہے بابا شرم نہ دے سوال نہ کیا کو بابا دے بوڑھا دے ہاں زوانو رٹا زوان تو وای لکا سوال نہیں خ بریت تیلا تا کڑی دی ا دے ٹو پایت دے گوڑا دان نے فرعون جو کڑو سوال کیا گا پوئی روح سڑی دے پار سوال لے پکار دادا زیارتن ملنگان راشو بنگڑی چولیو پورا سنگانی او شالتی فی بری را کا شکرانا ارے طارق جان نے خو مخ اگا بدا پدای باندې خپوی دو پورا بے چکم دنو بی عزت اکل شرم ندر دی غر سڑے سوالو نکے دا ڈالی روانے دل تر باقی دا بر امام تا پلارا اللہ اکبر دا سے کسانو تبنور کے دا تعاون علی الاسم والعدوان نے چیو ملن آگئی پیسو لگیا دے بنگو چس استعمالی لیکن ہر سائل مراٹا چیو سرے گڑ دے شل دے ورکا ورطا چسی کنینو کم از کم خی خبری ورسرو کا قول معروف خوگی خبری ومغفرتنا بخنا خیر دا خدا داغا خیراتنا یتبوها دا چیغی پسرا دی پیغور واللہ غنی حلیم اللہ تعالی غنی دے اگتا دا بندگانو دا صدقات و ضرورت نشتا دے حلیم دا موزینا دا حکمت پو جبان عذاب مؤخر کردے ورنہ پا کلمے دا کنے تبا کولش واللہ غنی ان صدقت العباد حلیم یا ایوہ الذین آمنوا لا تبتلوا مباتل وی خیراتون اقبل پا پیغور والعذاب پا تکلیف کالذی کا ابتال اللذی لکا چیو سڑے باطلی ینفق مالو چلے غر کئی مال ریان ناسی دا خودن نپا یو سڑے دا ریا دا پارا خلق پا مخ کے پیسے بلتور کئی ولا یؤمن باللہ والیوم الاخر فمثلوہو پس مثال دا دی سڑی یو سڑے چی دا نام و نمود دا پارا خلقو تخیش دم سخیما نو دا مثال کمثل صفوان پشان دا غی چکی الکانی دے صفوان غٹ گٹ تا ہوئی علیہ ترابن یو غٹ کانی دے پاگی لگا خاور دا او یو طالبی دا غی خاوری کی غنم کرم پاگی کی غنمو کرم او غنم مریدار را درغن شل او زبردست بارانو شو پاگی غٹ کانی اگا خاور سرد تخمولو نیلری کا سرد دے خوشحالی دو چی بلا غنم بمیوشی او چی بارانو شو خود چکی الکانو زانتے تے اگا خاورو تخم قطع وردولو دگا رنگی چکم سڑے خیرات کئی او پاگی کے نام و نمود کئی نو دا نام و نمود پاگی سیلاب بانے اگا کرلے شوے عمل دان تختم کما سلی صفوان حجر املستوی مفرد صفوانتن دے علیہ فاصابہو وابل
پس ورسیدو دغه کانی تا زبردست باران، وابل زبردست باران ته وي. فترکه سلدا، پس پری خود دغه کانی مهین خور مور نه دار، لا شیء علیه لا یقدرون علی شیء. دغه رنگی دا نام و نمود او شهرت کون کی خلقم چکم مال ورکی دریا دا پارا زرعی ثواب ورطن ملاوی. لا يقدرون على شيء على ثواب مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. ومثل الذين ينفقون اموالهم، مثال دا خلق چه خلق کئی مالون اقبل ابتغاء مرضات الله، دا پارا طلب کولو دا خدای در ادا چه خدای مانا را دیشی. وتثبیتا من انفسهم، او دا پارا دا مضبوطولو دا زانون اقبلو پا خیرات سر ایمان مضبوطی. کم سڑے چه خیرات ورکی دا غی ایمان سمکلکی اوی دا مال سشر دا خود اللہ سخیره دے دا دا اللہ تعالیٰ پلار کے فقیر و مسکین تا ورکوم اللہ بدا دیب بدل کے ما تنعمتن رکھے. السخاء شجرت فی الجنہ، السخاء شجرت فی الجنہ، سخاء دا پا جنت کی ونہ دا تاچے نن جو فقیر تا جو روپای ورکدان تا دی پا جنت کی ونہ لگونا. صدقے ورکولو سرا دا صدقے ورکون کی ایمان خکلکی گی اور مال ورطا گازرم مخکاری. طالبان نمدان کے دا سخا مادہ پیدا کی دا سخا بخیلی مکوی اللہ تعالی مال ورکون کے دے سخا خشیر. ومثل الذین ينفقون اموالهم ابتغاء مرضات اللہ، دپارا طلب کولو دا وتثبیتا من انفسهم کمثل جنت، دا دید ایمان او دا خلوص مثال پشان دا اغا باغ دے بے ربوتن چھ پوچھتا ڈیرے بھی پوچھتا ڈیرے باغ دیر کامیابی ربوچت دیتا ہوئی. اصابہا وابلن چو رسیدو دغی باغ تنرے باران سخ باران، وابلن مانا سخ باران. فآتت اکلہا پسور کو دغی باغ میں ویخ پلی دیو فینی دو چند ادی غرون تاسو کتل فصل ایک کشمیر او دے علاقوں تا چکے واڑا واڑا پٹی ہوئی اوہو چدا گیا گا جوار گورے حیران بچے دکا دیر مس پٹی ہوئی. پس پورا سی گیا گئی تا زبردست باران مطر شدید، وابل مانا مطر شدید. فآتت آتت پا مانا دا آتت پس ورکو دا غباق اکلها میوی دے فینو دو چند. فإن لم يصبها وابل او که زبردست بارانو نشو فطلن شبنم کو چرکا تلنے واللہ بما تعملون بصیر، اللہ تعالیٰ پاگا کرونو چی تاسو کوئی دیر خبردار دے. فیجازیکم بیاعمالکم، فیجازیکم اللہ بجزا در کئی بیاعمالکم. مطلب دا دے کپا خیرات کے کمال اخلاصو دو چند او کا نفس اخلاصو نبیان تے چرتا تلنے دے ثواب مدر کئی. ایود احدکم ایحب احدکم، ود یود سمیان دے آیا دوست گنی استاس ان تکن لو جنہ غباغی من نخیل دا کجرو وعنابن دا انگورو تجری من تحتها تجاری بھی دلان دے دونو داغینا نہرونا لہو چوی دا غسلی لرا فیہا پا دا غباغ کے من کل الثمرات دا ہر قسم نمیوی. دا مدینے باغو نہیں جوڑے، دا مدینے منورے باغونو کی کجوری ہوئی، دا کجورو نلان دے دا انگورو بوٹی او دے پدے پکی سبزیم کرلی ہوئی دنیا پودینہ کاغذیان زارش دا مدینے دا سبزینا. دا مدینے منورے سبزی پا تمام دنیا کی گرانے دا دنیا خلق دا آگا دے پودینے اوڑی دا آگا دے مرچکی دا آگا دے لیمان دا دنیا دا میونا پا فرقتی. اللہ اکبر. او دا مدینے منورے دا غرونو دا گوڑو بیزو وخا دا ٹولو نگرانے دا ٹولو نگرانے دا آگا دے دا ساروی وخا چو خری سورہ دے بڑی طبیعت خوشحالے سورہ دے حالانکہ دا ونی لاندے فصل لکی گی اللہ کے باقیدہ کجوری میں ورطا رخواہ کی بلا دا انگورونو باغونے او زی پدے پکچکندن سبزیانے دا کجورو لاندے کی گی. من کل الثمرات و اصابہو اور اسیدلی وی دغه سړی ته بوډا والے یو سړی دی چې تمام ځواني په خپل باغ کې وګالله، تمام ځواني په باغ کې لګیا دی ځمکه سمای
ایوی کئی گوڑونا کئی کانی تیو باسی بیا دا کجورو بوٹی راڑل اغی پکیو کرل انگوری پکیو کرل بلا میوی پکیو شو دا سڑے بوڑا دے او واڑا واڑا زامنی دی زامنی دیر واڑی دی او ناساپا پدا باغ باندی یو چڑک پریوتو او باغی ورطا ٹولو سوزولو دے با سمرہ خپای دے با سمرہ خپای دکا زامنیم دیر واڑی دی دا کار ندی اس پر ایسا کئی دک کرنگی دا آخرت پرن چیو سڑے با دا دی تما ساتی چی ما تبا دا ما دا دنیا دا غی خیراتون و صدقو میوہ حاصلے گی لیکن اگر پا دنیا کی دریا او دا سمات پا اور سوزولی ور اس پنی ور اللہ تعالیٰ سے زبردست مثال ور کئی آیا دوست گنی اوستاسو چی بی اغلر باغ جنتون منا بستان من نخیل و عناب تجری من تحتی الانہار لہو ویدغی سلیل را پدا باغ کے دار قسم نمیوی وقد اصابه الكبر حال بتقدیر قد او دادا احدنا ایود احدکم قدی حال کی چرسی دلوی دیتا بودا والے ولہو ذریت او دادا بچی دی دعفاو کمزوری فاصابها پس ارسیدو دتا دغی باغتا اعصار یو زبردست سیلی حالانکہ بودا والی کی دا باغ ضرورت ورتا معشومانی وڑی دی اس پہ تیاری کجوری او تیار انگور داغے نہ کھوڑل لیکن ان دقا وقت کرا گئے اعصار ریح شدیدہ او فیہا نار علیک تندرم را پریوتو فاحترقت دغا باغی ورطو صدولو کذالک یبین اللہ لکم الآیات لعلکم تتفکرون فی فناء الدنیا وبقاء الآخرہ لعلکم تتفکرون فی فناء الدنیا دا دنیا فنا کی دن کی دا آخرت اغیتا خیال کول پکار دی یا ایوہ الذین آمنو اے مومنانو انفقو خرچ کئی من طیبات ما کسبتم دوم دو اغنا چتاسوی گٹئی دا اللہ پلار کے خشے ورکو اعلی شے لن تنالوا البر حتی تنفقو مما تحبون اصول دا کامیابی دا اللہ پلار کے خشے ورکو اللہ اکبر الصدقة تدفع غضب الرب الصدقة رد البلاء دا زمیدار نگوری زمیدار کلو خیرات کئی مرغی امراضی دا فصل نے خوری دا خلق ساروی مراشی غلم راشی زمیدار خپے ابلی خپے لگیا دے پٹیو بکئی پکی ماران و لمانان پراتی اللہ تعالی محفوظ کی دا خیرات برکت دا خیرات انفقو خرچ کئی من طیبات دو اغنا کسبتم چگٹئی ان اللہ طیب لا يقبل الا طیبا ما کسبتم اغشے چگٹئی پا تجارتی کپا زمیدارئی یا ایوہ الذین آمنو انفقو خرچ کئی من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم اور کئی دا آغا فصلنا چی منگا در تروی سو دزمکینا زمیدارا چی دزمکینا در چیپرو ملیو شوی اگئی کی بمبو شرور کے عشر کبارانیز مکوانو لسم بن بور کے او کارٹیوا شلم بن بور امام صاحب دا پارا دلیل دے دار شم دے امام صاحب استدلال بالقرآن کے دا زمیدار دزمکینا کلگو و تلو کڑیر لسم و شلم برخ بور کے جمہور علماء شفافی و حنابلہ چلیس فیما دون خمسط وسق صدقہ یو سبزی چی دا پندو وسقو نکمی اگئی که عشر نشتا پندو وسقش پیتا سا دی او دا بلاش چکم ننو یو وسقش پیتا سا دی نو پندو دری سوا سا شو یعنی چی شنو بنو نکمی رگو اگئی کسی نشتا نو فقیر با بیاسا کئی قاضیت یہ سالم دا مدینی منوری قاضیو اللہ دے پا خبر انوار و برکات نادل ازکات مستقل کتاب لکلے دا امام ابو حنیفہ قول تا ترجیح ورکی چی دیکھے دا امام سے قول خدے ہر شے چی دزمکی نوزی لگی او کڑیری آگئی کہ وہ شرشت دے اور لیسا فیما دون خمسط وسقن دینا مراد وسقت تاجر دے جو سڑے دا غلی تجارت کئی او دا سر غنم دیو پیندو وسق دیو کال پہ تیر شو نو زکاة پور کئی ذکا یو وسق اگر دمانا کے دا سلویخت روپو دا پیندو وسق 200 روپے شوی اگر دمانا کے 200 روپے یقیناً نصاب دے وعلا کل حال ومما اخرجنا لکم من الارض قرآن کے بل راضی واتو حقہ یوم حصادی مطلق تے
ولا تیمموا مقص کوئی الخبیث بیکار شے اخکڑ خاشنو ورکا طالب تے ورکا نا خشے ورکو ولا تیمموا مقص کوئی ناکار شے منہو تنفقون چی خرچ کوئی ولستم پخپلا بے لے تاسو بے آخری کتا تسوک دا سان پخکڑ در کے وابے لی امخ پہ ورطولی چاہنے کدا مردان خور دے دے تیکم چدا گندہ پخکڑے ما ترانی الا ان تغمضوا فی مگر چی چشم پوشیو کے بازی خدا چکم دانو چشم پوشیو کی گوانڈیلی ورطا سان پخکڑے ورکڑی دا دیرہ حیانا کی اگ ورطونکی روغن دیواری اور بازی خدا دیرہ تو چشمی دا سان پخکڑے ما ترانی دانی پخپلو بچو خروا ناغے واپس کی ورطا غمال دینا خود سان بوسی الا ان تغمضوا فی چشم پوشیو کے دلدہ کی نڈا خانے ہو بابو مرد خریدو بخی دیر پاک سڑے ہو چرتا دا غریب با خیال لو طالب تبے سے پکڑ ورکڑی آت چڑی چے کتلے بونی کر دونو نڈا خانے پا دروازے ورطلا سے سار را پاسی تو پورا جڑ رنگ لگے یا رویا با طالب تخر سے ورکو من طالبانم دیر مستی بیانے کا دخ دیم تاکتا چرتا بلدے پا دیڑو لو نا پاکستان نقشے ورطا پا دیوال جوڑا کر الشیطان یعدکم الفقر ویامرکم بالفحشاء شیطان تاستا یردر کئی دا فقیرین فقیرین مو یرئی که فقیر تا مول کن زبسکم وعدہ یعدو وعدا منا وعدہ کولو وعدہ یعدو وعیدا یرول الشیطان یخوفکم شیطان تاسو یرئی دا فقیرین یعنی کدا خدای پلار کے مول کو فقیر بشی ویامرکم او تاستا امر کئی بالفحشاء دا بے حیائی دا بخیلی چه بخیلی کوا واللہ یعدکم اللہ تعالیٰ تو سروادہ کئی دا بخنے منہو دا خپل طرفنا وفضلہ دا محربانی واللہ واسن علیم یؤتی الحکمتا اللہ تعالیٰ ورکی پویا من یشاو چاہتا چے خوخشی دا دین پویا ورکی او دا پویا ورکی چدا اللہ پرار کی ورکل پکاری السخاؤ شجرت فی الجنہ پتہ ہی ورکی چپا صدقہ کی دیر فیدی دی اور بعدوی دا حکمت مراد معرفت بالقرآن دے چو سڑے پا قرآن پوشی اور ناسخ و منسوخ پی جنی محکم اور متشابہ پی جنی ومن یؤت الحکمتا چاہتا چور پہ حکمت فقد اوتی خیرا کثیرا اگر تور پہ سو خیر کثیر بے بدی مولا پدیس دلان کے چلا دا حکمت نکلے میں بدی بارک نازل لے ومن یؤت الحکمت فقد اوتی خیرا کثیرا میں بدی و صدرہ والا تدین اخبلا میں بدی و صدرہ ثابت ہے وما یذکر الا اولو الالباب اور نصیحت ناصل ہے مگر خواندان دا عقل اصل کی یتذکرو دے ناغتی پسال بدل شو سال پسال کی مدغم شو وما انفقتم من بدل شو سال پسال کی مدغم شو وما انفقتم من بدل شو سال پسال کی مدغم شو وما انفقتم من بدل شو سال پسال کی مدغم شو وما انفقتم من بدل شو سال پسال کی مدغم شو وما انفقتم من بدل شو سال پسال کی مدغم شو وما انفقتم من بدل شو سال پسال کی مدغم شو